مشاهدينا الكرام أينما كنتم أسعد الله أوقاتكم، أهلا بكم في العدد الأول من الموسم الثالث للسلسلة الوثائقية لا كازا دي أسبور. موسم أردنا أن نفتتحه بعدد خاص تكريما لروح أسطورة من أساطير كرة القدم الجزائرية. أشهر قليلة قبل وفاته التقينا به، فتح لنا قلبه ووعدناه أن ننجز له فيلما وثائقيا يلخص مسيرة مميزة لصانع ملحمة خيخون. الحارس الطائر مهدي سرباح تتابعونه الآن. جيتكم بكل حزن لأن مهدي سرباح المرحوم ديجا كي نقول المرحوم راني تغبد، عنده عام اللي خلانا، راح مسكين صغير 68 سنة في عمره. قبل كل شيء نفرح مع الأخ مهدي سرباح اللي كان صديق وزميل ومنذ سنين طويل، والعلاقة طربتني هو من زمان ديني من التركومانسي، هو غارديان بيوت وانا غارديان بيوت. كنت نحس هذا الحارس خلاني نحب الميتي، متى وليت نحب نولي حارس مرمى هي كاع سبه هو مهدي سرباح اللي خلاني حبيت نعاود نولي حارس كيما هو، ولا هو سيتاني دول. الحاجه الاولى اللي في راسي مهدي سرباح الله يرحمه سي لو بروفيسيونيل، يعني كما قال بالمعنى الكلمة المحترف، يعني الرجل الأمثل للشبيبة باسكو إلا كومونسي دو ريان. مهدي لعب معايا اون سيليكسيون كادات ولعب معايا اون إيكيب ناسيونال جونيور، إلا في لو تورنوا دو روبي معايا، دونك اون إيتي اون أفي ليكيب لي تاس فاغوت لي أكيلي واسمو نعيم توت لا كليك إيكيب ناسيونال جونيور في روبي، اون أفي التورنوا أنسومبل. انا كنت تقول مهدي اللي نار مهدي كي يتنرفز هادو يتكب شويه هيدا تحسوا اللي نار ماشي دون بون سونس باسكو هو اللي كونسونطري في الماتش تاعو، سي ان غران ترافايور. مهدي سرباح عرفتو في تيزي وزو مدينتي، تسع سنوات سي اون ترونش دو في كوم ديغي لوتر، سي تادير من 72 حتى ل 81، عطى 9 سنوات تقريبا 10 سنوات لشبيبة القبائل ودار اون كارير اكزومبلير. مهدي دار اون كارير اكزومبلير، دوماج ان با اسي تي مي اون ايفيدونس بار لي ميديا. مهدي لوري بو اتر ان غيد بور دي جينيراسيون دو غارديان بيت. انا بدايتي انا مواليد 53، يعني جيل بعد الاستقلال، وبديت نلعب كرة القدم في الشارع مع الاولاد الزملاء او في المدرسه. انا دائما سكنت هنا في ناحيه الجزائر العاصمه. انا علي سرباح هو المرحوم مهدي سرباح، احنا زوج خوات وعندنا اخت صغيره علينا، حنا ثلاثه يعني اون با اون فامي نومبروز، اون في بارتي دو لا جينيراسيون دو لا ريفوليسيون دو 54. مون بير ايتي ان مارشون دو بواسون، الى في ان ايطال دو بواسون كيما نقولوا حدا حوات باللغه الدارجه تاعنا. نفكر باللي مهدي سرباح زاد في الجزائر في القصبة، هو بيو باباه أصله من تادميت مدينة بلدية على 17 كيلومتر ما بين تيزي وزو وبرج منعيل. بيو مشى للجزائر، كيفاش مشى للجزائر؟ عنده عامين في عمره بيو اللي زايد في 1917، شكون داتو؟ داتو عمت بيو عامين داتو للجزائر القصبة، رباتو كي وليدها كري عادة احنا بلاد قبائل، كي واحد يسعى بزاف من الولاد الاخر يعطي واحد لاختو لخوه، دونك رباتو في القصبة حتى كي وليدها حتى ال5 سنين. وعلى كل حال خويا إلا كومونسي تري تري جون ا جوي او فوتبول، إلا كومونسي اون طونك بوبيل ماشي اون طونك كادي، اون طونك بوبيل. Et il avait une prédisposition, il aimait ça, il a toujours aimé ça. Il a aimé le football pour le football.
Il n'a pas aimé le football pour la carrière ou pour l'argent. Absolument pas. Non. Non. Bon, Serbah a commencé à jouer dans son quartier d'origine où il a grandi, à savoir Hidra. Et là, il a eu la chance de trouver quelqu'un, un grand éducateur et un grand formateur qui s'appelle Tayeb Boujma, qui a formé d'autres jeunes. Donc il l'a trouvé et quand Tayeb a vu Serbah, il a vu en lui un futur joueur, grand joueur. Colin Voirol, c'était en 58, en 2005, en donc fait avec les bateaux, à l'âge de peut-être je vous le dis vers 63, signé un club. كان الوقت هذاك يقولوا له جي اس ا اش كان كلوب حيدرا اللي كان سابقا على الحاكل حيدرا اتليتيك كلوب ضرب عام تما ومن بعد مشى للكلوب تاع راما معروف الوقت هذاك في المراديه بديت في نادي المراديه راما اللي غالي على التعريف الشهيد ديدوش مراد الله يرحمه اللي كونوا الوقت هذاك الشهيد المعروف ديدوش مراد الله يرحمه ويسع عليه في عام 47 تكونت تما ومن بعد رحت للاتحاد الجزائر اتحاد الجزائر وين عرفت تكوين حقيقي لعب واحد العامين ولا ثلاث سنين في الراما كادي بريمير اني جو كوا اي بي انسويت ايلي باسي ا لوسما كوما ايلي باسي ا لوسما سيتي لور دون كومبيتيسيون او ستاد حيدر سيتي ان ماتش كي سي جوي au stade Hedra. C'était les éliminatoires de la Coupe d'Algérie Cadet. Je me rappelle très bien. Donc, le Rama Cadet, l'Abou contre l'USMA Cadet. Et ce jour-là, le Rama avait éliminé les Cadets de l'USMA. Quand Mahdi était gardien de but avec l'autre. Cadet pour Rama. C'est comme ça que les gens de l'USMA l'ont contacté. Et c'est comme ça qu'il a été sélectionné en équipe nationale cadette par Bonfada à l'époque. راح لوسما كادي حميد بلامين الله يرحمه مدرب كبير شافوا كي بدا مع لوسما هكذا شافوا كادي عنده امكانيات عطاو له امبوسيبيليتي لعب كلك ماتش اون سينيور ولعب اون سينيور مع لاعبين كيما جمال كدو الله يرحمه رضا عبدوش بوخلفه برونسي عده لعيبه اللي كانوا برضو انذاك ولعبوا في الفريق الاول التحق باتحاد العاصمه على خاطر العائله تاعو عائله ثاني قصبويه من العاصمه ومعروفه خواله كل حاجه كانوا يحبوا اتحاد العاصمه دونك هما قربوه وهما كان مره ما حيدرا دونك جا اتحاد العاصمه اللي كان كمان فريق معروف او كيفاش سنه من بعد جا التحق اتحاد العاصمه دونك كوم كنا نتعرفوا وما تنساش يقول لك شكون صاحب دعوتك مول الحرفه ديالك هو غارديا وانا كنت ولد اتحاد العاصمه هو كان التحق باتحاد العاصمه دونك فوالا دونك رحمنا به انا كنت مع سورتو كنت ديجا كنت نعرفه دونك الامور مشات تري تري بيان لو كورون باسي تري تري بيان انا لعبت في الفريق الاول وانا عمري 15 سنه ونص يعني بطاقه طبيه ومباراه رسميه انا دا كان الاتحاد فريق مشهور كانوا فيه لاعبين كما برناوي عبد الرحمن مزياني الله يرحمهم كانوا لاعبين كبار عبد القادر السعدي son premier match c'était contre la grande équipe entente de Sétif à Bologne ah c'est un match je ne peux pas l'oublier parce que c'est un match il est rentré à la maison avec Nari et il était content mais c'est incroyable Parce qu'il était cadet. Il est venu m'annoncer ça, il annonçait ça à son père, là, Rahmo. Mon sélectionneur, je vais jouer senior. Ou à qu'un cadet. Il dit que l'île avait quand même le coach. J'ai dit que je connais la grande équipe de l'USMA, les Barnaoui, les Chelebi, les Issaoui, le grand Abdelrahman Mziani, Masha'Allah, Saadi, c'était la grande équipe. قال لي ما جاتش في بالي قال لي بروميي ماتش جو مرابيل سيتي كونتر ليكيب تاع سطيف الوغ يما راكونتي كو إيل إيتي إمبرسيوني دو جوي
un match aussi important contre des joueurs qu'il prenait pour ses idoles. Maktab Rabbi, donc c'était bien parti pour lui, pour une grande carrière à l'USM Alger, qui était un grand club. Club d'Assoustara, Mahdi Mangoulek, premier champion d'Algérie de l'histoire après l'indépendance, l'USM Alger, l'Alina. C'est là que la carrière de Serbah a tourné et qu'elle a été bien lancée. Même lui, à l'époque, il voulait déjà être professionnel. Lui, il voulait déjà faire du football. C'était sa passion et même sa profession à l'époque, en 69-70. Déjà, lui, il savait que Nigolena Boukhalf, le gardien, il était à Sid Ahmed Zbali, qui était plus grand que lui. Et il disait, il avait un caractère extraordinaire. Lui, en tous les cas, ce que je savais, c'est que lui, il savait où il était. Quand il a voulu, il a bien joué. Aucun flushement. Au bas, en 74, de JSK. Il a été contacté à l'époque, il a été vu par le président de la GSK qui était Abdelkader Khalif à l'époque. Il l'a vu jouer, il tenait absolument à le ramener à la GSK. Donc, par personne interposée, un membre de la famille qu'il connaît très bien, et qui savait que c'était son oncle, il a dit c'est Abdelhamid, il a dit qu'il n'y a pas d'accord, il n'y a pas d'accord. Il a fait le Mahdi à la GSK. On avait déjà une équipe champion d'Algérie en 72-73, 73-74, deux fois de suite. On avait Tahir, Kamel, Laïd Kroubrekhir. Donc, Mahdi Djama, aucun Abdelzak Harb Thani comme gardien. Donc, il a commencé en junior manager. Après, il est devenu titulaire indiscutable pour la GSK. Rgani, il a fait une course jmila, et Aït Al-Hussein a été fait pour le Hakam. Fait, il a été fait. والنتيجه تعاد من جديد. فريق شبيبة القبائل فريق الاحترام والرجوله والانضباط. مدرسه، كانت مدرسه، والناس اللي كانوا يشرفوا عليها مثل المرحوم عبد القادر خالف كانوا الناس نزاهه ومالين كلمه. دونك 79 جي رونكونتي مهدي سربح، كان غارديان تاع جيرك، كان غارديان تيتولير تاع جي اس كا. ونتفكر حاجه هنايا، بروميير ماتش تاعي مع باتنا في باتنا، مهدي سي مي سوفنير سونت اكزاكت من هنايا، دبليسا مهدي. كيفاش دبليسا؟ كان غارديان تشبك واسمو البالون في السيمات في السيمات، كبت البالون وكاين جوار تاع باتنا مانيش عارف شكون، عطي واحد كود بي للوش كسر النيفو. Après, il a eu des séquelles. Qui est la Djouza qui est chère? Ben, tu me dis, la Djouza m'a pas acheté le goût. Quand il m'a dit, c'est un peu de temps. Je suis allé dans le cœur, je suis allé dans le cœur, je suis allé dans le cœur. Et j'ai mis le président de la GSK à l'époque. C'est Abdelkader, Allah, Rahmou, Rahmatullah. Il a été accompagné par le président, il est venu. Il avait un visage traumatisé, un visage méconnaissable. C'était un beau garçon. Il avait un visage œdémacié. Le fameux match de Batnaouin, il a été agressé parce que Mme Gouls a darbou beaucoup de pied le filqa'a, quel filqa'a, donc il a calé darbou au niveau de la tête, il lui a fracturé le nez. Donc il a été plâtré, derrière le plâtre au niveau de son nez. Trois jours après, j'ai l'entraînement. J'ai l'entraînement de Mahdi. Je vais te faire travailler mes jambes et mes abdominaux. Le football, c'est pas dire une feinte. Tu as fait une reprise acrobatique. Tu as fait le football, dire petit peu. Mais le football, c'est مشقة وتعب وخدمة تعرق تعيا وماشي سهلة. مهدي اللي ريبريزونتي هاد الكوتي تاع لو جوار اللي لازم له سبورتيف اللي لازم له يخدم لا ريوسيت تاع ديبون دو ترافاي. جي كوتواي دي فوتبولور مي واحد كيما مهدي دون الكادر دو سيريو
واحد اللي يحب خدمته الا توجور دي الا توجور دي قالها بوبليكمون للناس لي زونسيان جوار اللي لعبوا معاه يقول لهم هذه فوتبال هذا هو خبزتي. Son parcours a été couronné de succès. Il a quatre bottolettes, quatre fois champion d'Algérie avec la GSK, plus une coupe d'Algérie contre Nantes, c'était le premier doublé de la GSK. Il a une finale à même Nantes comme par hasard, en 79, deux ans après. Là, au niveau de la GSK, moi personnellement, m'a dit qu'il m'a contacté avec le Wall. ان فيتابل بروفيسيونيل حنا دوزنا مشوار يعني والنظام تاع النادي سمح لنا باش نبرزوا عاوننا كثير وكانوا اللاعبين راحوا للمنتخب جابت القبائل جابت رجال في معنى الكلمه في الميدان وخارج الميدان يعني التاريخ هو اللي شد والناس اللي يشتغلوا معنا ويعرفونا هم اللي يقدروا يقيمونا لما دونك لعب في جي اس كا حتى واحد العام 1981 ومن بعد واحد الوقت وقعت نقولوا حادثه ولا مشكل صغير داخلي خلاته يخمم في مغادره الفريق هكذا والمغادره هذه كان المسؤول الاول على القطاع انا قطاع الرياضه انا ذاك قالوا انا ما نزيدش نلعب ما نكملش في الجي اس كا عندي مشاكل وعندي ظروف تاعي ماذا بيا نغادر هذاك الوزير قال له جمال هوهو على حساب التريك واش مهدي خلاكم قالوا معليش هذه اليزيو سودان عملي ان بون ريزولتا اي اونتر تان اي دافي ريغلي بروبليم en le faisant signer à Cuba. Hana la GSK, il a laissé une très bonne image vis-à-vis des supporters, vis-à-vis des joueurs de la GSK. Kamel, واحد ما يقول لك باللي دار تل تل ولا دار تل تل. و سي تي ان تيب ما يحبش يخسر. لا ديفات ما تخليش ترونكي المهدي الله يرحمه. وهذا ليسبري هذايا جابوا الى زاد رونفورساه في ليكيب تاع القبوه ويقولوا بالشهاده تاعهم اللي جوا مازالهم حيين لا بليبار تاعهم قال لك وكان ما جاناش مهدي في هذيك لا بيريود وين دينا الشامبيون دالجيري ممكن ما ندوش الشامبيون وي باسكو القبا بارابور لا جي اس كا سيتي با اون ايكيب يعني كي جوي لي بريمي رول القبا سيتي اون ايكيب دو فورماسيون اون ايكيب دو جون با يلعبوا في وسط الاخر مي اون افي با اي سيتي با امبيسيو ما كانش عندنا البوليتيك اللاعبين يعني تكون عندهم لومبيسيون باش يكونوا يلعبوا لي بريمي رول هو كان يحت عليهم لي جون لازم تخدموا بيان لازم سيرو لازم لا ديسيبلين نقدروا ندو الشامبيونون الى انكولكي حاجه اللي في الكلوب كانت كاينه مي هو الى انكور رونفورسي il y a un seul secret c'est الشغل تكون انسان مهيئ الى مرحله الشغل ولازم تحس روحك باللي راك تقدم لو دير حاجه وتحس روحك باللي راك ترجع ورا منا لازم توقف وتبدل المهنه لا وي لي فا سي لو ميم مهدي مهدي سي تادير سي الترافاي سي الخدمه سي لو برومي سي لو دونك مهدي يافي با دو بروبليم وحده لي تي دون يعني في بلادو كلوب دو كوبا يلافي بوكو دو جوار يعني كانوا بزاف لاعبين في الفريق الوطني دونك مهدي دو برومي جور تاعو سي تامبوزي كوم le gardien de but numéro 1 et le معلم تاع لا ديفونس le معلم تاع المجموعه تاعو اللي تخدم معاه كامل دونك مهدي افي با دو بروبليم معناتها كي سينيا في القبه كان القبه لي بو كي سينيا في القبه شوف لو ازار كانوا يلعبوا على التيتر وانا خاوتي والشيخ بابا الله يرحمه يحبوا جي اسكا لحقت لحق ماتش يلعبوا في القبه لو ديرني ماتش تاع قبة جي اسكا في القبة وانا كنت صغير بابا دا كاع العائلة تاعنا دانا الستاد وانا كنت ترمو كنت نحب نربح خلاص وليت نحبو وليت ما نحبش يونكيسي وخوتي يحبوا جي اسكا وبدينا نشوفوا الماتش هكذايا كي بدا الماتش قبة رابحة 1-0 وسربح هذاك ما نكذبش عليك انا صغير شفتو كيفاش جبد دو تيغ
باك انا نشبع بالك اللي تيرا يشبع التير هذا كان فرقاني الله يذكره بالخير وكان رشيد باريس تيرا هكذا دي تير دو لوا وسربح كيفاش كومان شا كيفاش يطير وانا نط صغير نط هكذا قلت لبابا قلت له بابا القبه يربحوا اليوم قلت له وجيت خارج ما كملتش الماتش باسكو جي سونتي باللي القبه تربح باسكو سربح كان حارس اوبر متى تشوف كيفاش يدير جول تما بديت عجبني معناتها خلاص ديسيديت انا نولي ان شاء الله قلت نولي غارديان بيت. دونك من ديك ما الشهر نتاعو مهدي سربح الى في باسكو بوكو دو جون سافا الى في ان ايسي او باريس سان جيرمان و باريس سان جيرمان دار ايسي يعني قبلوه 100%. Le seul problème, c'est que l'entraîneur Guy Perroche, c'est un ancien international français, quand je suis venu à la fédération française, il a dit qu'ils ont limité le nombre de joueurs étrangers. Ils avaient pris déjà à l'époque d'autres joueurs étrangers, je ne sais pas si mes souvenirs sont bons, peut-être Carlos Bianchi, c'était l'avant-centre argentin. Puis la tentation. La tentation d'aller aussi à l'étranger, il est parti jouer au Canada, dans un club au Canada. Au soccer maintenant, le Manic de Montréal a battu hier au Stade olympique les Timbers de Portland 1-0. Le Manic est donc sorti de sa torpeur après 3 défaites d'affilée. 15 000 personnes ont assisté à ce match assez terne. Le Manic de Montréal. Où Tariq Mahdi Serbah li had l'am mazalou fi Montréal. Ana sif hada andi ouladi fi Canada, Djiria, même les Italiens parce que le Canada, c'est les Italiens qui sont maîtres de ce qu'ils appellent là-bas le soccer. Lab qa3t ma 22 shahr. Qrib amin. خديت مرتين أحسن حارس في المانيك دو موريال أنا كنت درت تجربة في المانيك دو موريال وين كنا نلعبوا إندور فكان الأحوال الجوية قاسية كنا نلعبوا يعني برا ولكن كانت لا ميز لا ليغ بروفيسيونيل وكانت لا ليغ كنديان حنا مانيك دو موريال كنا نلعبو لا ليغ بروفيسيونيل اللي كانت في لي زيتازوني كنا نلعبو مع فرق في الولايات المتحدة ولكن كانت تجربة يعني فيها إفادة et puis il est parti sur la foulée de continuer mais parce qu'il y avait la maladie de mon père et puis quand il est rentré il savait qu'il devait absolument سير شوار وشوار دو سون بير انا جيت رجعت كان عندي شيخ الله يرحمه كان مريض وبعثوا لي لازم تجي وكذا جيت حتى اغراضي ما جبتهمش وما زدتش رجعت يعني يعني حقيقه كان انسان واحد ينتلق كانوا مفاوضات مع عده انديه باش ننتقل من المانيك ولكن هذا مكتوب الله ما رب العالمين ما كتبش ورجعت لبلادي والحمد لله. تمنى باش يرجع للبلاد ودخل للبلاد سي لا كي روبارتي القبه. القبه كان حبطوا للدوزيام ديفيزيون ولان دي بلو باج نوار مسكين تاع مهدي سربح كي تفكر يقول لي سيتي لا فامو اكسيدون اللي دارت القبه في الموسم 86 87 راحوا باش يروحوا لورقلا وداروا اكسيدمون في بوسعاده. وكانوا فيها ضحايا ماتوا لاعبين 4 لاعبين ومناصر وتبليسوا بزاف لي جوار تبليسوا بزاف منهم عبد القادر الزرار الله يرحمه منهم مرزق بومعرف الله يرحمه ابن سجول مكتوب ربي مهدي سربح كان في الحافله باش يمشي مع ليكيب
الوقت هذاك وماما والحافله برات ديماري شكون يجي خوه غيول يا مهدي يا مهدي ودي عندنا بروبليم تري تري سيريو ماشي با نتاع بروبليم مشكل عائلي مشكل اداري ولا ما ادريش لازم يطلع لفرنسا باش يسنيو بعض الوثائق تاع الوراثه ولا ما ادريش كيفاش قالوا ما بابا روبورت يخلو غدوه قالوا اليوم ديرني ديال لازم اليوم تحكم الطياره هضر مع عبد القادر زرار قالوا مع عبد القادر هما من الاخر مقابله ما عندهاش اهميه كبيره كان حراس الله يبارك قالوا عندي مشكل عائلي قالوا راه وليدي ما كان حتى مشكل شوف مكتوب ربي قال لي جي بري لو لافيون قال لي حتى وصلت لاورلي اللي سمعت بلاكسيدون تاع القبه قال لي قريب تغاشيت شحال اللي ماتوا شحال دون كوما شحال اللي بليسي وفي المكان تاعو اللي خلاه كان في بلاصتو قال لي كاتب العام نتاع الفريق كي تي بليسي لي تي دون كوما بوندون دي زاني دي زاني شوف مكتوب ربي قال لي كنتفكر حسب وليت نرعش مكتوب ربي سي ان كونكور دو سيركونستانس يعني لا حول ولا قوه الا بالله يحكي لي الله يرحمه قال لي بلاصتي انا دائما مور شوفر كنت نقعد مور شوفر يعني ماتوا بزاف العامين في هذيك سي صافي بارتي دي مومون دولورو تاع لا كارير تاعو تاع بيان سور لو كلوب تاع القبه بيان سور وكانت وعدتهم الوزاره قال لهم ما تكملوش البطوله ولكن العام الجاي تعاودوا تشاركوا في البطوله القسم الثاني القبه تما الناس تاع القبه المسيرين داروا النداء للاعبين تاعهم منهم صالح عصاد منهم محمد شعيب منهم قاسي سعيد اللي كانوا مشاو للعنابه مهدي سرباح هذوك اللاعبين عاودوا ولاو وسمحوا للفريق سنه من بعد هذيك خرجوا ابطال تاع القسم هذاك وعاودوا ردوا الفريق في القسم الاول الذكرى الأولى هي منتخب العسكري أنا كنت مريت من المنتخب العسكري ولعبت في منتخب الشرطة فهم وبعد ذلك كانت أمور كان المنتخب أليف كان خفق في التأهل كان مدرب أجنبي بعدين السلطة العليا هنا في البلاد خدت قرار بلي المنتخب العسكري هو اللي يمثل الجزائر في الألعاب 75 وهكذا صار كان المدرب الشهير والقدير اللي نسلموا عليه رشيد مخلوفي هو اللي كان مدربنا في المنتخب العسكري وصار هو المدرب في الفريق الأول بدا كل فريق ودعمه إلا بعمر بطروني الحق ينوز أسوري كي يكون في لي بوا ينوز أسوري تسمى نكونوا ترانكيل الحق وإلا دونك واش تحب نقول لك سيتي ان غارديان سبيسيال الحق إلافي البروفيسيوناليزم سيرتو البروفيسيوناليزم احنا على ليبوك لوي سيتي با ان غارديان غران كان تشوفوا الاخر تاعو تشوفوا لوي لا با لو مورفوتيب دان غارديان تاع اكطوال مي في لي زاني 70 سيتي كورون لي غارديان دان 75 76 سيتي كورون لوي il était explosif il était très très fort sur la ligne ديالو et puis il avait un courage rien ne le faisait peur il voulait réussir ou il allait toujours de l'avant مي il était très explosif il était très fort sur la ligne de but ديالو فريق الجزائري بدون معاناة عقبة الفريق المصري. pour le côté, peut-être pour le centre et ça va bien en place. il a compensé son manque de taille par une grande souplesse à Tarabé, une souplesse inimaginable. où Zetanien, que les gens qui jouent avec Mouloud Aïboud, Maghrissi, Larbès, les anciens internationaux, ils disent jamais je fais le jeu qui خدم في التدريب كي هو. un cinglé du travail pendant deux heures et le lendemain il خدام incroyable et ويزيد يعاون في صحابو على بالك بلي سرباح il est le premier à venir à l'entraînement il est le dernier à partir alors quel que soit le résultat
quand le match se termine, surtout quand il était à Cuba, quand le match se termine, il continue l'entraînement. Alors que ses camarades vont aller à la douche, lui, il continue à s'entraîner. إرادة رب العالمين احنا لحقنا نهائي ضد فرنسا، يعني كانت مباراة يعني خارجة من وضعية كرة القدم. فرنسا احنا عندنا تاريخ. هدف إلي، هدف جول رائع ممتاز، يا سلام بالجلد الرائع الجميل في الدقيقة السادسة. Alors le mouchoir Théo, les grandes épreuves qu'il a faites, la première c'était les Jeux Méditerranéens 75, médaille d'or, la grande équipe avec Rachid Makhloufi. Après qu'est-ce qu'il a fait, 78, les Jeux Africains d'Alger, médaille d'or, en finale contre le Nigeria. Zedmbet 79, les Jeux Méditerranéens Split, médaille de bronze, l'ex-Yougoslavie. Split, Halien, c'est la Croatie. Donc après 79, 80, c'est un aller dans le terrier Diallo. Les Jeux Olympiques de Moscou, faut le faire. Et la Coupe d'Afrique des Nations, qu'est-ce que au même et fait les rires et les gosses. Nigeria. De l'homme choix, le BSBA, le BSBA. To help him out of that dangerous situation, he tries to beat three people in a row. He couldn't get past. Now Segun Odegbami, a pass, and a through one for him. He has one man to beat. He beats him, and he's on his own. Kuchi running on fast, but Odegbami beats Kuchi, and a good one there. Oh no, Muta wastes it again. L'Algérie خسروا 3-0 3-0, mais c'était quand même finale, les Coupes d'Afrique des Nations, l'Alina. ولكن أنا ضرب لي 80 les Jeux Olympiques. تاع موسكو ولا كوب دافريك دي ناسيون تاع ليغوس، هذوك هما اللي حضر الفريق الوطني تاع 82 اللي فيه لعب دور كبير مهدي سرباح. شوف كاس العام 82 هذا سي ان ايفينمون مونديال، انت كلاعب وراك دارك لازم تحضر نفسك، ما تحضرش نفسك اخر شهر طارك عندك امكانيات وقدرات وراك شايف مع من راك رايح تلعب وين راك رايح دير رجلك كما حنا نقولوا بدرجه راك هذا لازم تهيئ نفسك. احنا على كل حال قبل كاس العالم كنا لاعبين 8 مباريات وديه ضد فرق قيمه، وكنا حصلنا على نتائج في المباريات هذو. 82 كوب دي موند لو مونديال اسبانيول، مقابله تاريخيه امام المانيا الغربيه الوقت هذاك. C'est vrai que les Allemands c'était une renommée mondiale, quand nous champions d'Europe. C'est vrai que Hagrona, c'est vrai que Hakao, on a la belle, donc dédié à son chien ou à sa femme ou Menaya. Bon, on a même pas snatché de Menaya. On a ça nous motivait. La veille du match, là, ils ont ouvert le aux journalistes. Il y avait un journaliste qui est venu voir directement chercher après le gardien de but. Je suis un français. Je suis un français. Je suis un français. Je suis est-ce que vous ne pensez pas que vous allez encaisser beaucoup de buts? Je suis un français. Je suis un français. Je suis un français. Et on verra. Quand vous serez là à la fin du match. On a goûté l'eau. Il a dit oui, je viendrai. Au caméra, au Jebel. Et même le Sid,
كي خلصنا الماتش مع المانيا حنا جينا من الخيخون اوفيدو كان 40 كيلومتر وفي 40 كيلومتر هذيك الجمهور الاسباني في كل قريه اللي نفوتوا عليها نصيبوهم العلم تاع الجزائر. هذه شهاده يعني اسبانيول بالاعلام تاع الجزائر راك فاهم مروا لما لحقنا يعني لين المكان الفندق انا هبطنا من الحافله هو جالية طلب مني اسمح قال لي vous avez pas vous excuser pour nous c'est un grand jour aujourd'hui on a pu représenter dignement notre pays c'est ça l'essentiel maintenant voilà inchallah. انا بابا عمري ما شتويش طاح هذاك النهار شتويش طاح ما كانش اكثر من هادشي صح وي لو بير ايتي تري كونتون alors la mère n'en parlons pas وي لا مير aussi الام الله يرحمها قالنا كيف كيف لي بارون اون ايتي تري بروش دو لوي بوندون توت سا كارير مي ما ديال دي اكسيون البالون اي واحد لاكسيون راح يجيب البالون في اون بلين لوكان مي سي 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 انكرويابل مي مي الماتش هذا ماشي غير الماتش هذايا مهدي دون تو لي ماتش الى ايتي على هوتور باسكو سيتي ان كرون ترافايور كان خدام مهدي كان ماشي يستنى لو بيريود دونترينمون يدير زياده ولا يدير قبل باسكو على بالو بلي سا بتي تاي يدوا كومبونسي بار لو ترافاي كنت الى في ديجا 16 17 ans كان عندنا الكاردان كان انا كنت شويه كبير بعام كبير انا وكان شاك فوا اللي يقولوا على نقدر نلعب انا الى في الى في الى في سات فوس دو كاراتي الى في ان غراند كونفيونس ان لوي كان تيغ الى في ان كونفيونس ان لوي اكسترا اوردينير صح الى بتي دو تاي مي الى دي سوبلاس تانيك ما عندهاش يعني لعبوا معاه قلت لك الى ريمبوز اون ديسيبلين اون ريغور يعني اون مانيير دو فوار سي دي جوار اللي ما يقعدوش ترونكيل تسمى يعني شغل يسون طول طون دون الماتش فهمت اي بيس با لي برا تسمى يعني لي طول طون يعيط على اللاعبين اي لي بلاص ما يخليهمش تسمى شغل دقيقه هكذايا يطلقوا سي من لا بروميير على لا دينيير مينوت مهدي بوس لي جوار اي بوس لي ديفونسور ان سيريو يعني الفطنه من الدقيقه الاولى حتى الاخيره هو واش كيفاش ربح بلاصتو مهدي بالخدمه شغل شغل زاوش معناتها يرفول كي تشوف الماتش تاع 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 الالماني يطير مهدي سانكرويابل انكرويابل فريمون وعلاش باش بالخدمه لو ترافاي لو ترافاي لو ترافاي مهدي سيتي ان مالاد دو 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 ترافاي يعني هادو اشياء تقعد في التاريخ واني شافي في بين الشوطين مصطفى الحل نذكره بالخير تلاقينا كنا هكذا في غرفة الملابس ومسكني قال لي مازال 45 دقيقة إلى بونار صفايت لو بونار هاك يعني باش نقول لك بلي الناس كانت تأمن فهم كان عندها إرادة وتأمن وفهم عندها روح قتالية فوق الميدان عالية Donc l'Algérie s'est sortie grandir, c'était l'un des plus exploits du mondial où Mehdi Serbah a joué le temps de l'Algérie. Il était imbattable, c'était vraiment le... Mehdi travaille, on sait que le secret de la réussite c'est le travail. Les joueurs, les gardiens, les gardiens, ils travaillent avec eux. Ils savent ce que c'est le travail, ça veut dire le travail de la réussite. Il y a beaucoup de gardiens qui voient Mehdi, ils jouent le travail de la réussite. يطلب منهم يديروا دي ساكريفيس باش يخدموا فور ماشي انسان تاع يجي لونطينمون يدير اون سيونس لونطينمون ليجير ويمشي نو مهدي كي يروح لونطينمون يخدم بروميير اني جينيور في القبه كان يعيط لي ما نكذبش عليك شاف في عندي الامكانيات وبصراحه كنت ما نامنش انا كي يعيط لي بالفرح الفرح والسرور يقول لي غدوه نتلاقاو على الزوج نوطيني في القبه على الزوج تكون سخانه هذيك وتلقى مهدي سرباح كي نقولها لكم هذه كي يلبس ليكيبمون تاعو عباك مهدي يلبس دي شوز في الكور تاعو تريكو تاع الصوف
يلبسوا الداخل باش يعرق مليح باش البروفيسيونيل بروفيسيونيل جي جامي في جامي نهار بديت نلعب الفوتبال جامي شتان جوار سيريو بروفيسيونيل اللي يحب الميتي تاعو كيما بادي ما نكذبش عليك كنت نخدم معاه كنت نقول له نحبس ما نقدرش نكمل قال لي حبس وانا كنت خرجت نمسيت في كاتريام اني موين حبس انا كنت نقولها باش نجستيفيرو باش يحنن عليا شويه هو سي تانغا هو في الخدمه ما يعرف ني بابا ما حتى واحد خدمه قال لي فريد ولاك حاب تنجح سي لو ترافاي نهار تخدم مليح تو فا كومباتر نيمبورت كال ايكيب ما هديش تان غانيور ما هدي ما يحبش يخسر اي سيتي On peut pas dire que c'était un mauvais perdant, mais c'était un bon qui avait de la hargne dans le jeu. C'était un gagneur. Ouais, quand il rentrait dans un terrain, c'était pour gagner, c'est pas pour perdre. C'est un bonhomme qui quand il perd, il veut bien avoir sa revanche. Hein. C'est comme ça. C'est-à-dire, ce n'est pas uniquement dans le football. Hein. Ouais, il est gagneur même dans son travail de tous les jours. Hein. Il admet difficilement la défaite, que ce soit dans le jeu, dans le football ou là dans la vie de tous les jours. Oui, oui. Et je vais vous raconter une anecdote. Tu sais, le Serbah, les gens disent que le goal, c'est le dernier rempart. Lui, il dit, non, ce n'est pas le dernier rempart, c'est le premier rempart de l'équipe. وما عارفين أنا لما كنت نوجه دفاع ماشي قضية شخصية قضية جماعية لفائدة الفريق فهم لهذا ممكن إنسان بعض الأحيان يتعصب شوية ولكن ما لازمش تعصب زيادة لازم تحكم زمام الأمور وتقعد يعني هادي بعد كل لقطة بعد كل هفوة بالعمية راجل C'est-à-dire, au sens propre du mot, c'est quelqu'un qui a une forte personnalité. C'est quelqu'un, quand il veut quelque chose, il dit bah, que ce soit dans ses affaires, ou là, ou là, en dehors du terrain, ou là, le terrain. C'était un bon gagneur. Il a dit qu'il a fait un bon gagneur. Il a dit qu'il a fait un bon gagneur. Mais moi, je lui ai dit qu'il n'y a pas de gagneur. Il n'y a pas de gagneur. C'était un gagneur. Un gagneur, mais qu'est-ce que c'est? Ton entraîneur, جو انتريني دي غارسون كيما حنيشات عاصمي مزاير عبدوني بالملاط ولا ليست اي لونغ الناس هادو كلهم لعبوا في الدرجه الاولى والبعض منهم لعبوا في المنتخب لحقت وقت في الفريق بجايه ما تلاقيتش هدف 12 مباراه ما تلاقيتش حتى لو 13 ماتش جيون كيسي هذا علاش هذا من الخدمه تاع سرباح الله يرحمه تاع انسان مدلي الخبره تاعو واحد الخدمه كنت نحب نخدم نحب كي ما قري نتعب في التدريبات نتعب مي كنت نحب نخدم كي ما يكونش لونترينمون ما يجيش نحس لونترينمون ما كاين والو الى انتريني لي اون ايكيب ناسيونال تاع غاردي دي ايكيب ناسيونال الى انتريني دي كلوب ليدا الى انتريني كوبا Il a entraîné plusieurs clubs, et puis il est parti dans les pays du Golfe où il a fait carrière, il a fait une très bonne carrière, il a eu... Donc il a plusieurs clubs, ils l'ont sollicité, il a travaillé là-bas. Il ne faut pas oublier qu'il a formé énormément de... Vous avez les gardiens, Jaja Alaïdou, les Belmanlats, les... Quand même, Jaja Andou, Nouyoua, Jaja Andou... Ismahouli, si j'ai oublié encore quelques noms... Beaucoup de gardiens, déjà, ça m'a dit bizarre. La meilleure des récompenses, peut-être les gens me diront pourquoi Serbah n'est pas flan, n'est pas flan, mais il y a un ordre de mérite. Mehdi, c'est quand même quelqu'un qui a fait une très grande carrière, il a passé quand même plus de 12 ans en équipe nationale, c'est pas rien du tout. Quand il a fait des récompenses bizarres, il avait un amour pour les enfants, tous les enfants en général. C'était son plaisir quand il groupait des petits enfants avec Agda. Il a bien joué avec Dalali. C'est incroyable. Un mec bien aidé, mais il n'a pas la patience qu'il a avec Dalali, qui est un homme. Il aime jouer beaucoup avec les enfants.
Et son rêve, c'était de faire une école, hein. Moi je le dis. Ce qui m'intéresse n'est pas d'entraîner une équipe professionnelle. Ou la... Mon rêve, c'était de faire une école. Une école. Hein. Et voilà, ma katib Allah, subhanahu wa ta'ala, insan ma... Donc lui, c'était son vœu, c'est de faire une école de football. Walil Asaf, il a fait des demandes, il a essayé, mais il n'a pas eu gain de cause. Mais... Voilà la... Il a essayé d'avoir lui, c'est de créer une école de football. Il a haussé à l'assiette de terrain, même avec mon propre argent, avec ses propres deniers, mais il n'a pas eu gain de cause, il n'a pas. Qu'il a un caractère spécial. Pourquoi il dit ça? Parce que parce qu'il est réservé. Il est, les gens ne savent pas, mais il est timide. Il est timide jusqu'à l'effacement. Et les gens pensent que c'est une forme d'arrogance, de takabbur. Il a un cœur gros comme ça. Il est très sociable, il est très... C'est son caractère, c'est son caractère. Mais il est très bon. C'était un garçon charmant, al-haq. مي شنو عنده حاجه ما لازمش تيدي ما يفو با ديباسي لي ليميت باسكو كون تون ديباسي لي ليميت يزعف على بالك يزعف سي اون دور دو فوتبول سي ما عندك ما تقول ديرو في عينك الحق اون بول دو نير في الماتش ساوي العائله مربي ترانكي جاب روح هو ريزيرفي لي جون يقول لك واعر وصعيب في الخاطر نو سميه النهار اللي تعرفوا كي نقول لك عسل السكر كيف نقولوا بالدارجة جاب روحه ما يحبش يخالط ما يحبش المخالطة وحنين حنين ستان براف ستان براف إلي براف يغيدو المسكين يغيدو القليل يغيدو إلا في سي كاليتي فو دير لا فيريتي إلا في سي كاليتي Mais c'était un homme d'une droiture extraordinaire, d'une droiture. C'est un homme. Il n'aimait pas, il avait des principes, mais il n'a pas fait l'argent. Voilà. Il n'aimait pas se faire marcher sur les pieds. Pour ça, Mahdi, il dit toujours qu'il voit qu'il est isolé, ou là, ou là, là. أنا عشت معاه ونحسب اللي مهدي كيحب يشوف الناس عندهم شخصية يتقلم معاهم هو ما يحبش الناس اللي تعوز سي بوغ سا هذيك قلت لك الشخصية تاع مهدي قعد توجور مهدي حارس كبير في الجزائر مهدي انجور ممكن يكون قالها لكم في الريبورتاج هذا كان عنده شغل في مدينة بعيدة في الشرق مهدي كان عنده شغل تما راح الشغل تاعو في الليل وقلع الصباح بكري بهذيك المدينه قلع على 3 تاع الصباح ولا على 4 ويحتف السائق الفورغون هذاك جاب له السلعه باش يلحق له السلعه للمنزل تاعو وهو ما يعطيش لاسيونس دونتيرمون الحق لاسيونس دونتيرمون قبل من اللاعبين قبل من صحابه يعني شوف الإرادة اللي كانت عنده. أنكدوت على مهدي سي تري ديفيسيل دافوار دي شوز معاه باسكو علاش إلي سيريو هو سيرتو على بروش باغ إكزومبل دي ماتش هكذا إمبورتون كيما لا كوب دي موند يعني بنادم ما يقدرش يتقرب ليه باسكو مهدي لي تري سيريو تسمى شغل ما يحبش تتمسخر بها كاع ما يحبهاش حتى يعني اللاعب ما يقبلوش. مي يايو دي ماتش باغ إكزومبل أون أفريك لي كوب دافريك ولا هكذايا. وين بوتيت بلوز او موان هكذا يا لا بوكو تشوز يعني اللي نديروها مع مهدي سي ان بونوم قلت لك يساميوس با هو بور لوي يحب يدير باغ اكزومبل ماتش نول يدير 0-0 مي با 1-1 فهمت دونك حكايه معاه هكذايا سي ان تي بو تري ديفيسيل دابروشي مهدي جاء على لا كارير تاعو انصب صاحبنا والزميل بوعدو سيد احمد
مشكور. جات الفكره هذه من عنده، قال لي حبيت نكتب لي ميموار تاعي، قال لي شيرش اون بيل بليوم. قلت له اون فا فير ان ايسي. كونت اون ايكري يفو ريستي مودست، يفو توجور دوني ا كيلكان بور لا اون ريليكتور اون كوريكسيون ابورتي. Et au fur et à mesure, alhamdoulilah, ça a tenu, ça a abouti. Ça a abouti, il était très content. Je me rappelle d'une anecdote qui me fait que c'est prémonitoire. C'est vraiment prémonitoire. Il a dit qu'il a mis au moins Khalid Hadja Mouraya. Pourtant, il était jeune. Donc il a dit ça, je suis le mieux que trop. Ça, je ne l'oublierai jamais. Ah oui, ah oui. C'était un choix qu'il avait fait lui-même. Et d'ailleurs, personnellement, lorsqu'il me l'a annoncé, j'étais vraiment étonné. Parce que. Absolument. Je tiens absolument à laisser un livre. Il a dit, et encore, il ne s'est pas étalé. Parce que sa carrière, il y a beaucoup de choses à dire. Non, même il me l'a dit. Il faut que je laisse une trace. C'est un soulagement. Frach bel bzaf, il était tout content et le mérite. Yani, hka la vie sportive taou, voilà. C'est quelque chose de qui me dit, c'est quelque chose d'émouvant déjà qui khalla les mémoires taou, le kitab, ce qu'il a fait, men li bda ou da. C'est une bonne chose. Moi je crois que chaque joueur qui a fait une grande carrière, il devait faire pareil. لا لا هو الكتاب الكتاب ما داروش باش يترفاه ولا كان كافي روحو. قال لي انايا المشروع تاعي، قال لي الفايده اللي نجيبها من الكتاب هذه نهديها نعاون بها اللي كانوا يلعبوا معايا وحبسوا وراهم حابسين ما عندهمش مدخول. جو بونس الكتاب هذاك يلعب بيان في كي دار الكتاب كيما واحد كيما مهدي سرباح جاو بون مومون، وهذا باش يكون قدوة للكرة للشبان الحراس. لازم الناس تعرف هذا شكون مهدي سرباح. في العام 2020 لما قدم الكتاب نتاعو ميموار دان غارديان فوتبول في تيزي وزو نشبوا لك الجمهور هذاك النهار باش دخل المكتبه وين جا مكتبه ملتي ليفر تاع لا ليبراري شيخ في تيزي وزو معروفه في هذا الميدان. دونك شفتو لاباس به، كان لاباس به تي بيان بورتون، نسلم عليه وقصرنا معاه وصورنا معاه. اي تي مالاد، اي تي فريمون مالاد، يجي يهضر معك كلمه زوج مي ي بار باترو، يعني ما يقولكش محسوب يعني راني جو سوفر ولا، مي تقرا في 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 وجهه، تقرا في المشيه تاعو، تقرا في الطريقه تاع القعده تاعو معنا، تقرا في الاخر تاعو بلي لو بونوم سيتي براتيكمون ان اديو. يعني انا لي داني طيف فوني طول طون باسكو ولا يجي لهنا الناس مو كي لا، يعني على هذه اللي هو يجي il me parle. Anaya, je suis un petit peu, je trouve, c'est pas le confident, mais beaucoup plus un bonhomme à qui il raconte des choses. يعني بسهولة. يعني يقصر معايا، يهضر معايا، ينطلق معايا. Pas avec tout le monde. يعني ماشي قاع لاعبين. Donc je ressentais ça et je vivais avec lui. يعني كنت عايش معاه هذيك المعيشة تاع الصعيبة الأخرانية يعني. ما نقدرش ننسى مهدي سرباح، ما نقدرش ننسى. سيت ان غارديان، سيت ان انسان خالوق، ورفدت عليه بزاف حوايج، وان شاء الله ان شاء الله انا هادو الحوايج رفتهم ان شاء الله جو في ترونسميت بور دوطخ غارديان. دونك مهدي انا بور موا سي
أن تكون قصة هذا البطل عبرة يقتدى بها من طرف الأجيال الصاعدة. ولمشاهدة الأعداد السابقة يمكنكم تصفح مواقع البرنامج الظاهرة أسفل الشاشة. كان معكم طاقم لكازا دياسبور، دمتم في رعاية الله تعالى وحفظه، إلى العدد القادم.